اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهي سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جي. ڏٺو سڀ وسار، ڏٺو سڀ وسار اڻ ڏٺي کي ياد ڪر. ڪنڀار جيئن مٽيء کي ماري، تون تيئن من کي مار. سو ئي ڏيئو ٻار، جنهن سان پسين پرينء کي. سڀني ڏسندڙن کي پروگرام رامون راڌا ۾ رامون جي طرفان نمسڪار هجي. دعا آهي سال جت هجو، خوش هجو، هميشه سلامت هجو. موسم ته مٽجي وئي هجي، سر نسريو هجي ۽ پٺئين گذريل هفتي جيڪو هجي سو اها ڳالهه ٿي هجي ان کان پوء سر نسريو هجي. هاء هاء ته ڀٽائي سائين چيو هجي، سر نسريا پاند، اتر لڳا آء پرين. سر نسريا پاند، اتر لڳا آء پرين، مون تو ڪارڻ ڪانڌ، سين سين سکائون ڪيون. سو سر سامونڊي ۾ اهي جيڪي رنگ هجن، ڀٽائي سائين ان موسم کي اهڙو سهڻي نموني بيان ڪيو هجي، انهن جي احساسن کي بيان ڪيو هجي جو وڃي ٿيا هجن خير. پر جيڪو مون وري بيت پڙهيو ته ڏٺو سڀ وسار اڻ ڏٺي کي. حالتون اوهان جي سامهون جيڪي هجن، هاڻي ان تي ويهي ماڻهو کي مايوس نه ٿيڻو هجي، ماڻهو کي پاڻ کي هارائي نه ويهڻو هجي، اڳتي وڌڻو هجي. هينئر ڏسو حالتون ڪهڙيون لڳيون پيون هجن، دنيا ۾ ڏسو ته مارا ماري لڳي پئي هجي، معصومن کي ماريندا هجن. هت وري ڏسندا هجو ته تعليم ۾ ڪهڙا نوان سسٽم ڏسندا هجو ته هي امتحان جيڪو نئون پاس ڪيو هجي ان ۾ هڻ ته سڀ الائي ڪهڙا ماڻهو معنيٰ ڪٿان جا هجن نوجوان اهي اڳ ئي معنيٰ چئدا هجن ته کائڻ مڇي ماني وارا هجن هاڻي پوء غريب ڪاڏي وڃي ايندو هجي غريب جو ٻار جيڪو پڙهندو هجي ان جو سو ان کي ڪوشش وٺڻ کپندي هجي تعليم ۾ هنر ۾ تعليم ۾ ڀلا توهان کي ڪڏهن ڌڪي ڇڏيندا هجن ته هنر ۾ ته اڳتي وڌندا هجو اوهان ڪو اهڙو سٺو هنر سکي وٺو تعليم سان گڏوگڏ ته جيئن اوهان کي مايوسي نه ٿيندي هجي هل نه ته پوء وري ائين ٿيندو هجي ته مون هڪڙي هنڌ پڙهيو هجي سو ڏاڍو سهڻو هيو مون کي پهاڪو به چوندا هجن ته ۽ ڳالهه به لڳي هجي ته لٿي لاباري ڪاهل ٻڌو ڪانڀو. هاڻي جڏهن سڀ ڪجهه لهي وڃي پوء ڪانڀو وڌجي ته ڪهڙو فائدو. لٿي لاباري ڪاهل ٻاڌو ڪانڀو، نه سرينهن نه ڄانڀو. سو ائين ٿيندو هجي ته وقت ۾ اسان ڪجهه به جي نه پڙهون نه هنر سکون پوء اسان هٿ هڻندا هجون پوء ڪانڀي ۾ ڇا پوندو نه سرينهن پوي نه ڄانڀو پوي. هاڻي ته سرينهن ۽ ڄانڀو به وڏو مهانگو هجي پر هي وري ڪاڏي وئي هجي اسان جو راڌل. او راڌل! زڪام لڳو پيو هجي، زڪام لڳو پيو هجي. موسم مٽي هجي، اهو صبح سان ڪا پهرين پهرين ڪا چڱي ڳالهه ڪندي هجين. ڏسين مان هت هيڪارو ٺاهي پيئندي هجان، مون کي زڪام لڳو هجي. هل مري ويو. پوء اهو اڄ ڪيئن اهو زڪام هيڏي ايندي هجين ته وري سڀني کي ٿيندو هجي. هي مون سان. هيڏي وري جي اچين ته پوء سڀني کي ٿيندو هجي. او انڌي پرتي منهن ڪندي هجين. هيڏي ايندو هجين، هاڻي مان ته توکي مڙئي اهو ڊپ ڏنو هجي، کڻي وڳو هجين. ڊپ ڪڏهن هينئر به تپ پئي ڊاٽڪرن جون جو هجن، فيسون هجن، وڃ هي پرتي منهن ڪندي هجي، پرتي منهن ڪندي هجي. هي ته ڏس. آڇو. خود صبح سان به. زڪام ڏسين ڪونه زڪام لڳو هجي. انڌي هجين منهن تي ماڻهو ڪپڙو وجهي سمهي رات جو ٻارن وانگي هين وات پٽيون پيو ستي پئي هجي. هي موسم جيڪا هجي نه وچڙي پئي هجي ان جي ڪري ماڻهو کي اها طبيعت ۾ چڪ ئي نه هجي. پوء ماڻهو پوتي ٻوتي مٿي تي رکي وار ٻار کي مٿي کي بچائي هوا لڳئي پوء ائين بس تون ٻارن هاڻي هيء به پاڻ کي سمجهي ٻار ته مون کان ڪجهه نه ٿئي هاڻي. هي بس ته ڪندو هج. ڏسين ڪيڏي مهل ماڻهو کي گرمي لڳي، ڪيڏي مهل ماڻهو کي ٿڌ لڳي. هڪڙي ته موسم به ڪونه هجي ڪه ماڻهو اها سوڙهيون کڻي وجهندو هجي. ماڻهو ائين هينئر سو ڪندي هجي، ٻين کي ٻارن کي لڳو سامهون ويٺا هجن ڪي ٻيا مهمان. انهن کي ڪونه لڳي متان توکي نه لڳندو هجي. هي بوڍڙا نه هيئن ڳڻندا هجنئي. اهو جيڪو به ماڻهو ائين ڪري ان کي لڳي ئي. صبح صبح سان اهڙي وائي ڪڍندي هجي صبح سان ڪا چڱي. اها لفرت نه ڪندو هجي لفرت. اها سدوري ڪا وائي ڪڍندي هجي پاڻ ته سدوري نه هجي پر وائي ته ڪا سدوري ڪڍندي هجي. کڻي ڏيندو هجي ڪو رومال جيڪو هجي. هاڻي ويندي هجي وڃي ويندي هجي اندر وڃ چانهه ۾ ويندي ڪاڙهي هجان. ڏيندس. ها. ويندا هجن ئي منهنجا دشمن. هاڻي مان پهتي هجان هاڻي وڃڻ جو نالو نه هجي. ها، تون ڪنهن دشمن کان گهٽ هجين. ها؟ پوء تون ان کان ڪنهن کان گهٽ هجين. معنيٰ تون پنهنجي جناني کي هروڀرو تون ئي هل ڦچ ڳالهائين من ڏک ڏين. هاڻ توکي صبح سان مون ڏک ڏئي ڇڏيو. ماڻهو کي ٻئي جي تڪليف جو ماڻهو کي قدر هجي، احساس هجي. پوء چوندو هجي. توکي پنهنجي جناني جو نه هجي باقي هلي ٻين کي نصيحت ڏيندو هجي. پوء مان چوندو هجان اندر وڃ تون ويهندي هجين نه هاڻ ان کي وري هن کي وڃي هوڏانهن ماڻهو پاڻ کي وو ڪاڙهو ڪري وڃي پيئندي هجين ڪاڙهو پوئي مٿان ڪاڙهو ڪري پيئندي هجين. پيء سڏيو هجي، پيء سڏيو هجي. اڃا بس مان ٻيٺي هجان پنهنجي هن مغز ۾ سور لڳو پيو هجي، زڪام لڳو پيو هجي. او راڌل! تنهنجو ته مون کان سوا هانء ڳري. بس هاڻي وري سمجهيو ته مون به پاڻ کي بس اهو ڇا سڱيون هڻي ڇڏيون هجن، ان رت ڪڍڻ جهڙي بڙ جهڙي هڻي ڇڏي هجي، صبح سان سڏ ڪيو ڇا هجي. نه پر هاڻي ڏسي هڪ جناني رات سڄي رات ننڊ نه ڪئي هجي، هن کي مغز ۾ سور هجي، هن کي بخار هجي، زڪام لڳو هجي، پوء به من ڏسين، پوء به سڏ ڪرين. سڏيندو هجي ڪو ماڻهو ڪو آرام ڪندو هجي، ڪو مغز کي ماڻهو ائين سڪون ڏيندو هجي. ڪو تپ ايندو هجي ته ماڻهو پئي نه رهندو هجي، هلڪي سلڪي بيماري هجي ته ماڻهو هلندو هجي، ڪم ڪار ڪري پيو هجي، ماڻهو ها پوء رهندو صبح بيمار. کان وٺي ٿانء ٺڪر تو ڌوتا هجن. ها ها نه نه ٿانء تون اصل 10 ڀاتي هجن گهر ۾ انهن جا ٿانء هجن، تو ٻوهارو ڪيو هجي، تو مال جو واڙو صاف ڪيو هجي، تو هڪڙي مينهن ٿانء ۾ ٻڌون تون هجن. به ڪونه کائين. ها ها. هڪڙو پيو هجي وري چئين اهو صحيح نه هجي، وري ٻيو کڻي وري ان ۾ به لاهي وري چئين اهو صحيح نه هجي. 8 10 ٿالهيون ته رڳو تون وڃائين. چڱو هاڻ سڏيندي هجي، موسم به مٽجي وئي هجي، تعليم جي به ڳالهه ٿي هجي ۽ مون وري اڄ هي تو وانگي ڏنو هجئي هڪڙو پهاڪو تو جڙڻ لاء هجئي. پهاڪو؟ هائو. ڪهڙو ڏنو هجئي؟ ته لٿي لاباري ڪاهل ٻاڌو ڪانبو. ها. لٿي لاباري ڪاهل ٻانڌو ڪانبو. ها. پوء سريهن نه ڄانبو. واه واه اهو به هاڻي تو مون تي ٺاهيو هجي. ها معنيٰ جيڪي ائين هجن بس مان به ائين سوچان ته مون به ائين ئي ڪيو هجي. هاڻي جو ڪانبو ٻڌندو هاڻي هجان. ڪنهن ڪم جو هجي ڦٽيون هليون ويون هجن فصل هاڻ مس هاڻ وري نوان ٻج پوکين. هاڻي ته هاڻي پوء ڇا پر هاڻ سوچيندو هجان ته ڪو نه ڪو ڪاروبار ڪو بزنس ها اهو تون ڪران. سوچي سوچي تنهنجا ڏند ڀري پوندا هجن پر تون رڳو سوچيندو هجين. نه مان هڪڙي وائي هلائيندو. زمانو وڃي چنڊ تي پهتو هجئي. مان پنهنجي گهر ۾ بيٺو هجان پوء اها به ڪا گهٽ ڳالهه هجي ته. چنڊ تي ماڻهو کي پهچڻ کپندو هجي. ها ها تون اسان جا خيال چنڊ ڏانهن هجن ها وڌ اڳتي هجن خيال. ها چنڊ جيڪو هجي ۽ هن جا خيال رڳو تنهنجا رڳو خيال هجن چنڊ اڃا مٿي ويندو هجئي. ها سو پروگرام جي شروعات ۾ هڪڙي ڀٽائي سائين جي وائي ٻڌندا هجون. واڳ ڌڻي تنهنجي وس. اها ته مالڪ جي هٿ وس هجي سو اهو ڏسندا هجو، انهي کان پوء واپس ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هئي هئي رام راڌا ڇا ڪيو ري هئي هئي رام راڌا ڇا ڪيو ري هئي هئي رام راڌا ڇا ڪيو ري هئي هئي رام راڌا ڇا ڪيو ري. رامو راڌا ڇا ڪيو ري پر ڪم جو ڇا ٿيندو ري ڪم جو ڇا ٿيندو ري رامو راڌا ته ڇا ڪيو هاڻي ڪم جو ڇا ٿيندو ري. ها ڪم ته پوء هاڻي توکي پاڻ کي ڪرڻ کپندو هجي نه، اها توکي سوچ ٿيڻ کپندي هجي. هر فصل هليو ويندو هجي، گذري وڃي. هاڻي فصل. همراهه رڳو سوچي. هاڻي ٻيو ڪاروبار ڪران، اهو فصل وارو ڪم نه ڪريان. تون الائي ڪهڙو ڪاروبار ڪرين، جوتا کپائين. ها؟ اهو به سٺو هجي پر ان لاء. پوء ڪهڙو ڪرين تون، جا سيٽر کپائين، هلندي ۾ جيڪي کپن، هاڻي اها به هلن ئي. ان ۾ پئسو لڳندي. ها؟ ها ان ۾ به پئسو لڳي پر. پوء پئسو ته هر ڪنهن ۾ لڳي نه، باقي هاڻي پنڻ جي ڪاروبار ۾ پئسو ڪو نه لڳئي، ڀلا اهو ڪندو هج. نه پوء هاڻي اهڙو ئي هڪڙو. هن ۾ به پئسو لڳي، هن ۾ به پئسو لڳي، پوء هاڻي مفت جو ڪهڙو ڪاروبار ڪرين. پوء هاڻي اهڙو ئي هڪڙو ٻيو سوچيو هجي. ها؟ ها. اهڙو مطلب ڪهڙو هجي اهو؟ ته هاڻي وٺندو هجان ڊيٻڪي، مان وڄايان ڊيٻڪي، تون ٿيندي هجين ڀولڙي، پوء ڊيٻڪي ڊيٻڪي ڪري هاڻي سڏيندو هجي، سڏيندو هجي، هاڻي رڇ جيڪو هجي اهو وري چوي مان. ڀولي ٿيندي هجان. ها، مان- هاڻي وات جو به مان ڦٽو اصل ڪڍندي هجان. ها، ها. مهانڊو به ڀلو هجئي ها، تنبوري مهانڊا. ها ها، مان ڊيٻڪي وڃان، تون ٿيندي جي ڀولڙي پوء ڪندي. ڏس ڪيڏو سهڻو لڳين، ڏس او، تون ڪهڙو ائين سهڻو ڪندي لڳين. هجين. ها. صفا ائين لڳين، جيڪي ٻاهرين ملڪ ۾ وڏا نه هجن، ان کي ڇا چون؟ ڀلمانس اهو لڳين. وڏو ڀولو پوڙهو ڀولو لڳين. هلو ادا ڪير ڪهڙي شهر کان ادا؟ ادا ڇا حال آ خوش هجو چڱا ڀلا ٻاهريون هجن. راڌا راڌا گهر ۾ ئي هجي ٻيو خير ادا هجي ڇا توهان حال ٺيڪ هجي هجو. خوش هجو چاڪ چڱا ڀلا. ٻيو طبيعت اڀار جي جي ڪران. بس ادا توکي هاڻي اها ڪيسٽ وٺي ڏيندو هجان ڪنهن همراهه کي موڪليندو هجان يار توکي اها ڪيسٽ وٺي ڏيان. بس سنڌ جو هر ٻيو ماڻهو چئي بس ڪاڙجي ويو آهيان اها ڪاوڙ ته ڀري پئي هجي مٿي تي لڳي پئي هجي. ٺيڪ هجي وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن لک لائق هجن. هو توهان ته مان وٺان ڊٻڪي تون ٿين ڀولڙي مان بس هجان. ڳالهه ٿيندي هجي هڪڙو دفعو ٿيان اڄ سڄو ڏينهن نه ته هلين. پوء ٻڌين ته ٻيو ڪو لڦ چئي نه هجئي. نه پوء توکي ڀلا ٻيو توکي ڀلا. سڄو ڏينهن هاڻي اهو لڦ چئي هڪڙو هٿ چڙهو هجي ان کي ويڙهي رک ڪم اچي. هلو. ماڻهو سڀنا توڙان پکي سڀنان جي ڪنهن ڪنهن ماڻهو منجهه اچي پوء باهه جي اسلام عليڪم يا علي مدد. مولا علي مدد ابا ڇا حال هجي ڪير هجي ابا ڪهڙي شهر کان ابا. ادا انصار کوسو ڳالهائيندو هجان گلشن حبيب ڪراچي مٺا. ابا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو. سڀ خير هجي موسم وي آء پي لڳي پئي آ شو تنهنجو ڏسون پيا سڄي هوٽل توهان کي سلام ڏي پئي. موسم ڇا هجي. گانو ٻڌايو ادي حبيبه جو. موسم ڪهڙي هجي. موسم وي آء پي هجي مٺا. ڪٿي هجين ڪراچي ۾. ها ها مٺا. ها واه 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 گانو توکي ضرور ٻڌرائيندا هجون وڏي وڏي مهرباني. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا. مونکي خبر هجي جي ڪم جي ڳالهه ڪران ته توکي وٺندي ڪهڙي هاڻ ڪم جي ڳالهه هجي جيڪو اچي اچي هي مونکي ڳالهائين وري مون اها ڪم جي ڳالهه هجي. مونکي خبر هجي تون ائين مونکي خبر هجي تون اهو جواب ڏيندي هجي ٻيو ڇا چوندي هجان هاڻ اها به فضيلت هجي. مونکي خبر هجي. پنهنجي جناني کي معنيٰ اها لفظ ڳالهائين. نه نه پوء تون ته. ڀيٽ ڪندو هج خبر پوندي هجئي. نه پوء تون مون کي چئين مثال ته مان ته نه چيو هجي اول اڳرائي ته تو ڪئي هجي نه. هاڻي تون چوندي هجي مون کي خبر هجي تون اهو ئي چوندي هجين. ٻيو ڇا چوندي هجان. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. ادا رحمان جو سلسلو محمد بروهي ڪوهستان کان ابوالله خان. ادا ڇا حال هجي خوش هجو چڱا ڀلا هجو طبيعتون بهار هجن. ها يارا صبح صبح سان اچي اهو زڪام ڏسندو هجي ته اچي مٿي ۾ لڳي هجي بس. اڇا پوء علاج ڪيونس ڀلا حڪم ڪر پوء سوئي ووئي هڻونس ڪو دوا گوري. ابا چيو هجيمانس ڪاڙهو پي هاڻي زڪام ۾ سوئي ڪيڏانهن لڳي تون به ادا پنهنجا ٻيو علاج خير ٻڌاء. هجي هن جي اها رمز نه بند ٿيندي هجئي ٻيو خير هجي. هائو ڪاڪي تون خوش آهين ٻيو خير طبيعت صحيح آهي. ها طبيعت به صحيح لڳي پئي هجي اوهان جي گهر وارا ٻار ٻچا ڳوٺ راڄ سڀ خوش. هڙ هڙ خوش لڳا پيا آهن تون خوش آهين طبيعت صحيح آهي. خير خير لڳو پيو هجي خوش ٻيٺا هجون. ڪاڪو ڀانئيندو هين؟ ها ڀانئيندو هجانس ڏاڍو پڇندو. ڏاڍو ڀانئيندو هجي جهڙو اکين ۾ مرچ. چلو الله چڱائي ڪندو اسان جي به فرمائش آهي اسان کي گانو ڪو ٻڌرايو مانجهي فقير جو. ضرور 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 ٻڌائيندو هجان وڏي مهرباني سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا. وڏي مهرباني هجي سو هاڻي ڳالهه ڪندا هجون ڪا. وائي زماني کي چوي ڪه مان ڀائيندو هجان ڪوڙ ڳالهائي ڇڏي ها. او ڇو نه ڀائيندو. ڪوڙ ڳالهائڻ مون کي ڪونه وڻي. ها ان ۾ ڪوڙ جي ڪهڙي ڳالهه. ٻيو ڇا هجي هاڻي هاڻي اهڙا لفظ ڳالهائي وري ٿي مان ڀائيندو هجان. هاڻ مون کي خبر هجي توکي اهو ئي هاڻي جواب هجئي بس هڪڙو بس. نه نه هڪڙو جواب نه هجي باقي ڇا هجي هروڀرو جو ماڻهو ڪنهن کي چوي ان کان پوء مان توکي سڏيندي هجان. تون ڇا چيو بابا پنڻ مڱڻ جيڪو وڻي اهو ڪندي هجي مون توکي نه پوء چيو صحيح ته هجي. چوندي هجان هر سيزن گذري وڃي گهڻا سال لڳا هجن هينئر تائين ڪو فصل ڪيو هجي. پوء اهو. اهو ڪراچيء ۾ ڪندو هجان، ڊيبڪي وڄايان، تون هين هين ڪندي هجين، تنهنجون بابا توکي پنهنجي خرچي ڏيان، ڀولڙياري به خرچي ڏيان، تون خوش هجين. واهه واهه، وڏو ڌنڌو ڀلو ڳوليو هجي. ها پوء، مون کي ڊيگ ڊيگ ڪرڻي هجي، تون هين هين ڪندي هجين. ائين ته تون سهڻو لڳين، هيئن هيئن ڪري مون کي ته اهو ڪرڻ به نه ايندو هجي. هاڻي ڪيو هجي ڏس ڪهڙو لڳين. هاڻي اهو ڪو جواب ته نه. رڳو فوٽو ڪڍندي هجان بس. هاڻي تون چوندي هجين بس اهو ئي چوندي هجين. نه پوء توکي هاڻي هلي سنڌ ميوزم ۾ هلي رکي ايندو هجان اهو جيڪو. ها سنڌ ۾. اسان به رکڻ جهڙا هجون. پوء ڪٿي رکندو. ها ڏسين ڪونه ڪهڙا لڳا پيا هجون. ها ها نالو هجي. سهڻا لڳون. تو وانگر ڪونه هجون. توکي سنڌ ميوزم ۾ رکان جتي اهو ننڍڙو ٻار پٽي هٿ ۾ ڪيو نه ان مائيء کي اٿاري توکي ويهاريندو آهيان جيڪو ايندو هجي اتي به چوندو هجي اها اتي ويٺي هجي رهندو ميوزم بند ڪرائين. ڏسي ڪري چوندو هجي ڪي اتي ويٺي هجي توکي ساڙ هجي دعا ڪندو هجي مون کي ته مان توسان زندگي گذاريندي هجان گذارڻ جهڙو نه هجين. اڳ ئي ميوزم ۾ وڃ ته لائيٽ ويندي هجي، ماڻهو نه ايندا هجن، وري تنهنجي اتي هجين ۽ ٻار سان گڏ ويٺي هجين، ماڻهو چوندا هل راموء جي گهر سان تنهنجي ته باقي لڳائون ته ماڻهو ٺري پوندا هجن ڪه مجسمو ڏسو ڪهڙو لڳو هجي. ها اتي مان منهنجي ڀلي تون هڻي ڇڏ، مان هيئن ڪيو ويٺو هجان بس. ها ائين ڪيو ويٺو هجين، جيڪو ايندو هجي هي ڀتر ڊز ڪرائيندو هجي. ۽ تون ويٺي هجين چوندا اها ڏائڻ هتي ويٺي هجي. ڇا هجان؟ اها ڏائڻ اتي به ويٺي هجي. ها اتي ويٺي هجي. مون کي ڏسڻ اڃا ميوزم گهڻو هلئي. پوء رهندو ميوزم وارا ڪندو هجي اهو به مقابلو ڪندو هجي. رهندو ميوزڪ وارا نقصان ۾ هجن اڳ ئي پوء وري هڪڙي لائيٽ به نه هجن جيڪو به اچي هي ان ڇوڪر سان گڏ اها ويٺي هجي. ڇوڪرو به چئي مون کي هتان موڪليندا هجي، هن سان ڪير ويهندو هجي، هن سان رهندو ڪوئي ڏسڻ به نه ايندو هجي. هيء اهڙي هجي جو ڪوئي ڏسڻ به نه ايندو. ها ها هجون پاڻ کي ته ڏسين ڪونه. هل ته ميوزم ۾ ماڻهو به نه وڃي، ڀا هيڏانهن وڃي اها ڏائڻ راڌل ويٺي هجي، ڪير ويندو هجي. اڃا گهڻو هلئي. ڇا؟ گهڻو هلئي اڃا. ها پٽيندا پوء وري مون کي. اسان کي ڏسڻ لاء ماڻهو سڪندا هجن. اهو مڙئي ساڙ کان چوين. گدڙ ڊاک نه کان سگهي، پوء چوندو هجي ٿو کٽا. هاڻي پڄي نه سگهي پوء بس هيئن لڦچ ڳالهائين. نه ڏسي سگهي جا ڏسي ڀڄي ويندا هجن باقي اهو ته ڪونه چوندا هجن هل چوندا راموء جي ته بابا لاک لائي ڇڏي جو هتي اسان به چئون هيڃ هيڃ وري هتي ڇا ٿي ويو هجي ته هو ويچارا اڃا اڃا ٿورو وڌائيندو هجيس اڄ سڄو ڏينهن اهو لڦچ ختم نه ٿيندو هجي. مون کي پڪ هجي تون اهو جواب ڏيندي. اڄ سڄو ڏينهن اهو ئي هجي. مون کي پڪ هجي اهو جواب ڏيندي هجي سڄو ڏينهن. مان صحيح ته چوندي هجان مون کي خبر هجي. چوندي هجي، مون کي وزن اهو وزن مون کي ٿل هجي، مان تنهنجو وزن ڏٺل هجي مون کي. پوء چڙيا گهر ۾ رکي اچ. خبر هجي مون کي. پوء ان ۾ رکي اچان ان ۾. اڄ اگهه ئي مغز ۾ سور هجي، رامڻ هي مغز نه خراب ڪندو هجي. هاڻي وري مغز ڏي. رڳ سڄي ڏي. لڌڙ جهڙو واري ۾ لٽي. بس. چوندي هجي بس ڇا. اسان جيڪو چئون ته بس باقي تون ڳالهائين توکي الو هجي. چوندي هجيس. مهانڊرا. ها سانڊري مهانڊري. ها مون کي لفظ گهڻو هجي پر مان لحاظ ڪرين. ها مرد ٿي پيو هجي منهنجو مرد. پوء مون ڪهڙي مٽي منهن ۾ هنئي هجي توکي. مٽي هڻندا هجن منهنجي دشمن کي اهو بيٺو هجي. ڌوڙ هجئي ساهي هجئي ڦوٽندو هجي. پوء ميوزم ۾ به ائين هٿ کڻندي ماڻهن ليکي ته مجسمو هجي، هيء هينئن کڻندي هجي، ماڻهو ڊڄي ڀڄندا هجن. ۽ هاڻي بس هاڻي گهڻي اها گپ نه ڪندو هجي. تون رٻ ڪندي هجين ته بس پوء ٻيو ڇا هجي. ڳالهه ڪئي آ انهيء تي معنيٰ هٿ اولاريندي هجي. هيء گپ ڪري وري پاڻ ئي ترڪي ان ۾. نه پوء پاڻ. نه ڳالهه نه ڳالهه جو منهن نه سر نه منهن نه مهانڊو. بس بس پوء اهو هجي ڊيٻڪي وٺندا هجو بس ڪم اهو صحيح. ها بس صحيح هجي. ها ها صحيح هجي پاڻ کي به ڏسي سڏيندو هجي. تون رڳو هيئن ڪئي. ماڻهو ڀلو هجين. ها تون رڳو هيئن ڪندي. اهو ته تنهنجي منهن تي ٺهي نه. ڪلام هلائيندا هجون ڪلام هلائي ڇڏ. هلائيندو هجي مان توکي پوء پڄندي هجان اڄ. ڇا ڪندي هجين؟ ڏسان توکي مان. ڊوڙ ڪرين. ڏسان ڏسان مان توکي. ڪٿي؟ هلائيندو هجي. اري اري ڪاوڙ اچي وئي هجي. ميڊم غصا نھين ڪرين يي چشما پهن لي. هل هاڻي هلندو هجي. ڀڳل پاٽ جهڙو منهن کنيو بيٺو هجي منهنجي آڏو مون کي ڪونه وڻي. اڙي غصا نھين ڪرو يي چشما پهنو غصا. چشما تون پهن مين وري ڪيون پهنو ها. اڙي غصا نھين ڪرو چشما پهنو غصا اس مين ڇپ جائي گا. هل هل ڀڄندو هجي غصا اس مين ٿوڪ جائي گا. غصا اس مين ڇپ جائي گا. ڇپي يا نه ڇپي تون پنهنجو منهن هڻندو هج ڀت ۾ هاڻي. اري ميڊم چشما پهنو نه. مان چوندي جو منهنجو گهڻ مغز نه خراب ڪندو هجي. هي هڪ لت لکناس خلق ڪري لهو. پهنو نه چشما. هڻندي هجانء مڪ. मैडम गुस्सा क्यों कर रही हो चश्मा गुस्सा पहनो क्यों कर रही है? अच्छा लगेगा इमाम बाबा से مون کي ڪونه ڇو لڳي نه ڪارو لڳي مان ڪونه پائيندي هجان. پائيندي هجي ويسي به اڇي تو نهين لگيگي اس مين مجهي پتا هي مگر تم پهن تون لو ته ڦر. ڪهڙو سهڻو لڳين. تون ته ڪهڙو سهڻو لڳين پائين ته معنيٰ ائين لڳي جهڙو تابوت تي هنيو بيٺو هجين. خير هجي خير هجي پر هي تم ميڊم غصا نهين ڪرو يه پهنو. دانگي ته تو به ڪونه ٺهندو هجي. يه يه غصا نهين ڪرو يه پهنو. مان چوندي هجان منهنجو مغز نه خراب ڪندو هج. اري غصا ڪيون ڪر رهي هو يه پهن لو. غصو هجي ڪاوڙ هجي مون کي. يه پهن لو نا چشما پهن لو غصا ختم هو جائي گا ايمان سي پهن لي پهن لي. ڀڃي ڏيندي هجانء. غصا ڦر غصا ڪر رهي هو ديکو مين ني ڪها غصا نهين ڪر. ڏيندو هج ته ٽڪر ڪري ته ڏيندي هجانء. اري چشما پهن لو. هڪڙو جيڪو هجي پني مگي ورهن کان پوء اهو لڌو هجي اهو به ڀڃي ڀوري ڏيندي هجانء. اري غصا ڪيون ڪر رهي هو چشما پهنو غصا ختم ڪرو. جيڪر ڏيندو هج نه خبر ڏيندي هجانء. اري تو تو غصي ۾ هي. غصي ۾ هي. اري غصا ڪيون ڪر رهي هو وو براهمڻ ڪي ساٿ ڪر رهي هو. هڻندي هجانء. چشما پهن لو مين يه پهن ليتا هون. ايمان سي مين تو غرور هي نهين ڪرتا چشما پهنون گا اڇا لگون گا هي هي ايمان سي. ها ڀلا. ها ها چشما پهنون ويسي ڀي اڇا لگتا هون غرور ڪرتا نهين هون. ها ڌوٻي ۽ دانگي ۾ ڪو فرق ئي نه هجي. ديکو مين ويسي هو وو گيا هون جوان مگر خود پي غرور نهين ڪرتا. ها وڏا سهڻا آهي تون. ها ها ديکو غصا نهين ڪرو چشما پهنو. ڀڃي ڏيندي هجانء. ميڊم کو کهتا هون ڦر چشما پهن لي يه غصه اس مين ڇپا لي ويسي ڀي اڇي لگي گي نهين هوگي تو ايسي جيسي هي هي هي. ساڙ ساڙ جيڪو ماڻهو سڙندو هجي اهو ائين ئي چوندو هجي. چلو پهن لو چشما پهن لو پهن لو چشما. ابا هڻندي هجي. گانو هلائيندا هجون سو اهو ڏسندا هجو حديقه ڪياني جو او ڀت جا ڀتائي وو ڀت تي وسئي نور مجون تو پڄايون. ان کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. هاء هاء رام مراد ڇا ڪيو ري هاء هاء رام مراد ڇا ڪيو ري هاء هاء رام مراد ڇا ڪيو ري هاء هاء رام مراد ڇا ڪيو ري. اري پهنو نا اڇا لگي گا غصا ڪيون ڪر رهي هو صبح صبح مان چوندي هجان ڪي هاڻي اٽڪي مٽڪي بند ڪندو هج. اري صبح صبح ايسا منهن ڪر رهي هو پليٽ جيسا منهن ڪر رهي هو غصا ڪيون ڪر رهي هو. ڏيندو هج ته مان توکي ڏس ڪي ڪري ڏيندي هجان. غصا نهين ڪرو ڦر پهن لو نا غصا نهين ڪرو. پهن لو نه. ها غصا نهين ڪرو. واندا هي ڪيا تو. हाँ? वांदा है क्या? अरे मैडम गुस्सा नहीं करो, प्यार से बोलो, प्यार की हाँ, बोली बोलो। प्यार से बोलो। अरे हाँ। ये बूथ ऐं वरी मसूर की दाल। अरे गुस्सा क्यों? ये पहन लो, गुस्सा इसमें छुप जाएगा। ईमान से तुम अच्छी नहीं लगोगे, गुस्सा अच्छा लगेगा। हाँ, हाँ। तू त कहिड़ो सुहिणो लॻी, तुंहिंजी मां नज़र लायां, नज़र लायां, के हिन खे नज़र न लॻंदी हुजे। हुजां त ائين ईمان غرور ڪونه ڪيو هجي، باقي ٿي ته مان به هو ويو هجان جوان. ها مولا علي مدد. ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء؟ سر زين ناري جو لاڙڪاڻي کان. ادا ڇا حال هجي، خوش هجو، چڱا ڀلا، طبيعتون بهار هجن. الحمدلله فرسٽ ڪلاس، توهان ٻڌايو خوش آهيو؟ ها خير لڳو پيو هجي، توهان خوش هجو، چڱا ڀلا، طبيعتون بهار هجن. لائيو نٿو هلي ڇا ڀلا پروگرام؟ ادا لائيو هجي توسان ڳالهائيندا هجون نه. اڇا ٻيو خير آ؟ ها ٻيو خير هجي، نيرن ڪئي هجي، چانهه پاڻي پيتو هجي يا ڦراٽو کاڌو هجي. گنج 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 مالڪ جو. واه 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 واه. خير آ اچو ته توهان کي به کارايون. يار ڪاڏانهن نيرن ڪري ويهي رهيو هجين هاڻي صلاح ڪندو هجين. بابا مان منجهند لنچ گڏ ڪيون نه. ها پوء ڪاٿي لاڙڪاڻي؟ جي جي توهان ڪاٿي؟ ها اسان پون اسان کي پيو واٽ سپ ۾ فوٽو موڪليندو هجين نه سمجها ٻيو هاڻي ڀلا. حاضر حاضر حاضر. وڏي مهرباني هجي شامل ٿيا هجو اڄ اڄ الائي ڪيئن زاد ڪيو هجيو وڏي مهرباني لک چوندو هجين تون ڪاٿي هجين؟ ها تون ڪاٿي هجين؟ مان پنهنجي گهر مان ٽي بي ۾. ٽي بي ۾ هجان ٽي بي ۾ موبائل ۾ پنهنجي گهر ۾ هجان گهر ۾ پنهنجي گهر ۾ سڀني جي گهر ۾ سڄي سنڌ ۾ ويٺا هجون ٽي بي ۾ باقي ڪٿي هجون. اري ڪاوڙ ختم ٿي وئي هجي. اري واه چشما پهنو نه. ها اري ميڊم مان چوندي هجان هرو ڀرو هي منهنجي مغز ۾ نه لڳي. ڪير لڳندو هجي؟ تو لڳي. مان ڪهڙو ٺڪر هجان پليٽ هجان تنهنجي مٿي ۾ لڳندو هجان. ٺڪر کان به گهڻو هجين. توکي سنڌ ميوزم راڄ بيزار هجن اها ثابت مون کي هجي. نه سنڌ ميوزم ويهاريندو هجان. سچ ڳالهائيندي هجين. سنڌ ميوزم ويهاريندو هجان. سچ ڳالهايان مان اهو. هلو ادا ڪير ڪهڙي شهر کان ڀاء؟ ادا مان ميان خان ڍنڍي جو ڳوٺ کان ميان بخش خاصخيلي پيو ڳالهايان. ڪهڙي شهر کان ادا؟ نواب شاهه نواب شاهه. ادا ڇا حال هجي ٻيو خير هجي خوش هجو. دعا آهي سڀ خير لڳو پيو آهي توهان خوش لڳا پيا آهيو. سڀ سڀ خير لڳو پيو هجي ڪيئن وقت گذرندو هجي. بس شڪر آ الله جي مهرباني سان وقت سٺو پيو گذري. واه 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 اڄ شامل ٿيا هجو ڪيئن لڳندا هجن رنگ. پروگرام ڏاڍو سٺو ٿو لڳي توهان جو ادا. واه واه توهان سٺو لڳندو هجي نه باقاعدي. جي بلڪل باقاعدي. منهنجي مڙهي کي به ڏاڍو پسند ٿو اچي هن ڏاڏي کي ڏسي ٿي ڏاڍي خوش ٿي ٿئي. تو واري مڙهي به خوش ٿيندي هجي. ها. مون واري مڙهي وري ڪاوڙجي پوندي هجي. ها اها وري ڪاوڙجي پوندي پاڻ. ادا توکي لڳي مان ڪاوڙ ڪندي هجان توکي لڳي. ادي ها ٻيو خير. ها خير لڳو پيو هجي اوهان خوش هجو اوهان جي گهر واري خوش هجي اوهان جا ٻچڙا خوش هجن. بس دعا دعا ڀيڻ تنهنجي کپي. بس خوش رهندا هجو اسان جون دعائون اوهان سان گڏ هجن. وڏي مهرباني وڏي مهرباني قرب هجن اوهان جا قرب هجن لک لائق هجن جو فون ڪال ڪندا هجو حال احوال ڏيندا هجو قرب هجن اوهان جا هاء هاء وڏو سهڻو هجين هاڻي وري ٺولها ٺڪر ڀنندو هجي هڪڙو اگهي ڪون آڻي هي ورهيه گذريا هجن جيڪي نسانون پيون هجن باپو جون انهن کي به لٺيون هڻندو هجي هجي مڙس لاٽون. توکي ته نه لڳي هجي نه. مون کي ڇا هن کي هڻي جهڙا مون کي هڻي. ها. ٻيو ڇا هجي. هي ابي ڏاڏي جون نشانيون هجن اسان جي. اڙي ڪاوڙ ڇو ڪندي هجي، چشمو پائيندي هجي، ڪاوڙ کي ختم ڪندي هجي. هاڻي منهنجو چوندي هجان مون کي هن کان الائي ڇا ٿئي. ڪنهن کان؟ مون کان؟ اي اي هيڏو کنيو بيٺو هجين. چشمو؟ ها. اري ميڊم پهن لو طبيعت صحيح هو جائي گي تيري صبح صبح ايمان سي. اهو ڀلا ڪنهن کان سکيو هجي، ڪهڙي اهو اڄ سيکاريو هجئي. ڇا سکيو هجان؟ اهو ڪهڙي سيکاريو هجئي ها؟ ڪي ميڊم چشما پهن لو صبح صبح ڇا لگي گا اڇا تو نهين لگي گا هم وري ايسي هين ڪي هم ڪو چشما ڀي اڇا نهين لگي گا. تيرا غصه اس مين اڇا لگي گا تم اڇي نهين لگو گي. هاڻي هل ڳالهائيندو هج. هلو. سلام عليڪم. وعليڪم سلام هجي ادا ڪير ڪهڙي شهر کان ادا. اما مان حسين لغاري جوهي کان. ادا حسين جوهي وارا ڇا حال هجي خوش هجي چڱو ڀلو. خير دعا الحمد الله تون خوش آهين خير آ. سڀ خير لڳو پيو هجي ڪيئن وقت گذرندو هجي. وقت سٺو گذري ٿو راڌا کي ڳالهايو ٿو رامو. ڇا ٿيو هجي راڌل کي. ڳالهائي پوء چئي ٿو ڀولي آ هيئن آ هونئن آ ٻڌايانس. هي راڌا، راڌا جي هڪ ڪاوڙ تون ڏسندو هجين ڇا؟ ٻيو ڇا نه باقي سڀ ڏسندا هجن هي هرڀرو نازازي ڪري نه. هي ادا. مون کي ائين ٿو لڳي جيئن ٿر جو جوڳي آ. ها ٿر جو جوڳي هجان ها. پاڻ جوڳي هجون بس ڍارا هڻندا هجون رنگ ڪندا هجون جوڳي ٿي مان مرلي وڄايان سامهون پنهنجي راڌل جي. اڄ ڏاڍا خوش آهيون. ها. ادا توهان خوش هجو چاڪ چڱا ڀلا لڳا پيا هجو. اهڙو جي اچي اچڻ ڪو ته اچ ڪڏهن سيوهڻ جو گهمايون رحم ڪون گهمائيندئي. ضرور ضرور اچون ضرور اچون سيوهڻ ضرور اچون وڏي مهرباني هجي. سڀني کي سلام ڏيندا هجو قرب هجن اوهان جا. وڏي مهرباني هجي سال جت هجو خوش هجو سلامت هجو هر ڏينهن اوهان جو سٺو به گذرندو هجي ۽ منهنجو ته اڄ ڏينهن سٺو گذرندو سٺو مطلب ڏکيو گذرندو هجي رات. توسان ته وڏو ظلم هجي. ها ٻيو صبح سان. تنهنجو ته ڏينهن ڏکيو گذري تنهنجي رات ڏکي گذري تنهنجي زندگي سورن ۾ هجي ها. توکي مائٽن نياڻي اها ڏکي هنڌ پرڻائي ڏني هجي، هاڻ اها سورن ۾ هجي. بس. ها نه، نياڻي وري ڌارين ۾ آئي هجي نه. بس تون هجين پوء. اهڙا فال ڪري مرد مرهو اهڙا فال نه ڳالهائيندا هجن. ڪو نه قدر ڪئي منهنجو او بي قدري ڪو نه قدر ڪئي. ڪهڙو تنهنجو مان قدر ڪندي هجان ڏسندو هجي ڪهڙو ٿيو پيو هجين ها. چشمو پائي. ڪهڙو ٿيو پيو هجين. اڳي ته صفا ائين هجين هيئن ڳريل صفا ڳريل. پوء اهو تو ئي ته نظرون هنيون هجن ڳاري ڇڏيو هجئي. اڃا هاڻي ته اهو مان توکي مچايو هجي ڏس ڪهڙو ٿي پيو هجين ها. طعنا مهڻا ڏئي اهڙو ڪري ڇڏيو هجئي. ها ها طعنا مهڻا ڏئي. طعنا مهڻا مان توکي ڏيندي هجان مان ڪو ڇا تنهنجي هجان جو توکي مان طعنا مهڻا ڏيندي هجان. ها ايمان سان ڪاوڙ ملال طعنا او تڪرار ايندي ويندي. اهڙا جي ڪم ڪرين ته پوء اها ڪاوڙ منهنجي ختم نه ٿيندي هجئي. ڪاوڙ ڏس ڪندي چشمو پائيندي هجي ڪاوڙ تواري ختم ٿيندي هجي. اهو هجي ئي نه ته پوء ڀلو ٿيندو هجي. اڇا. تون اهو ئي چوندو هجين ڪي اهو نه هجي. نه نه هجي پر پائيندي هجي ته. ڏيندو هج ته مان پائي ڏيکاريندي هجانء. مان پارائيندو هجانء نه. پوء وري هي پوء وري جيڪو هجي نه اڳي مان توکي هچ ئي سڏيو هجي. پوء وري نه چوندو هجي ته هي ڇا ٿيو هجي. ابا هاڻي گانو هجي اهو گلابي جوڙو ڏسندا هجو سو گلابي جوڙو اهو گانو ڏسندا هجو ان کان پوء خبرون هجن خبرن اهي به ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان کوڙ ساريون ڪچهريون ڪندا هجون. هاء هاء رام راڌا ڇا ڪيو ري هاء هاء رام.